اخوي وش هذا المشكله حق علي وير كل يوم قرقر علي؟ هذا علي وير وجه الكلب، انت ما عارف هو ايش. وش المشكله حقه ايش يعني؟ ليش انت يعني قرق كثير كل اول يوم؟ هو صديقنا. طيب. اول صديق ممكن قبل 3-4 شهر هو صديق، بعدين يعني هذا منافق والله مره مشكله. شيبه والله كذاب، انت ما عارف يعني. لا ما اعرف، انا ما شفته. अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकात। कैसे हैं आप सब? उम्मीद करता हूँ आप सब खैरियत से होंगे। जनाब एक रिक्वेस्ट है, ये जो आज का व्लॉग है ना, ये आपने सारा देखना है। ये दूसरे व्लॉग से टोटली डिफरेंट होने वाला है। मेरे कज़न मानी सऊदी अरब से आ चुके हैं, काफ़ी दिन हो गए उन्हें यहाँ पे आए हुए। आज मैंने उन्हें यहाँ बाग में इनवाइट किया है, ठीक है। तो व्लॉग सारा देखना है। हो सकता है कि थोड़ी लैंग्वेज में आपको मसला हो, समझ ना आए, लेकिन रिक्वेस्ट है कि आपने सारा व्लॉग देखना है। यहाँ पे आए हैं, उन्होंने अपना इंपोर्ट एक्सपोर्ट का बिज़नेस शुरू किया है। व्लॉग शुरू करते हैं, वो आने ही वाले हैं। ये देखें जी, हमने भाई मानी के लिए क्या क्या अहतमाम किया है, ठीक है जी। ये कहवा पड़ा हुआ है और ये यहाँ पे तमर पड़ी है। तमर यानी ये खजूर पड़ी हुई है, ठीक है। ये देखें जी, ये सारा हमने उनके लिए अहतमाम किया है यहाँ पे आज। और प्लीज़ यार वीडियो जो है सारी देखिएगा। और रिक्वेस्ट है आप सबसे कि भाई के चैनल में बना रहा हूँ आज, तो चैनल को ज़रूर सब्सक्राइब कीजिएगा। ले जी, भाई पहुँच चुके हैं। अस्सलाम वालेकुम। كيف حالك؟ شلونك؟ كيف انت؟ اخبارك؟ عساك طيب؟ الحمد لله. كيف ما انت؟ شاء الله، تمام؟ الحمد لله تمام. السلام عليكم. كيف حالك؟ كويس تمام؟ ما شاء الله ما شاء الله اهلين. ما شاء الله ما شاء الله، حديقة جميلة ما شاء الله. شوف انت كيف كله. انا الله يا اخوي ما شاء الله، بستان جميل. هذا بستان البرتقال صح؟ برتقال كله. ما شاء الله. ابغى برتقال يعني عصير ابو سر كله موجود يا ما اخي. شاء الله ما شاء الله ما شاء الله. كيف؟ كلها عربي ما شاء الله. والله ما احس زينا الحين موجود في السعودية ترى. كل شيء موجود يا اخي. شوف انت، تعال اجلس. تفضل تفضل. بارك الله فيك يا اخوي، بارك الله. اجلس اجلس اجلس. ما شاء الله. اخوان جايين هنا. تفضل تفضل. كيف باكستان يعني؟ شوف انت ما شاء الله ما شاء الله. تمام كل شيء. كيف انت؟ كيف ماما بابا؟ الحمد لله كلهم كيف بزورة طيبين. كله؟ كلهم طيبين. خلاص الحين ما في مرة ثانية سعودية؟ لا لا خلاص الحين جايين هنا. اوه خلاص. انا اسمع انت شغل هنا، ايش شغل يعني هذا؟ الحين جيت هنا مسوي كل البزنس الامبورت والاكسبورت اونلاين. اونلاين صح. على الانترنت، على اليوتيوب، على خلاص انت كل عارف مواقع انا كيف التواصل. يوتيوب يعني. ما شاء الله كويس يوتيوب، انا اشوفك من السعوديه ترى ما شاء الله كل يوتيوب جميل. ايش ابغى الحين يعني؟ قهوة ولا بيبسي ولا بيزا؟ لازم تقهوق معانا يا اخوي. قهوة خلاص لازم اوكي. ترى. شيل هذا تمر تمر يعني. ما شاء الله تمر كويس. ممتاز. هذا من السعوديه ها؟ سعودي شوف هنا موجود كله، قطير، تمر، برتقال، مانجو، كل شيء موجود. ما شاء الله ما هذا كله حقي انا. الله هذا يبارك فيك. امسك يا اخي. ما شاء الله ما شاء هنا. الله. قهوة هذا قهوة. ما شاء الله. الحين وقت الصلاة، لازم اول نسوي صلاة. أول إن شاء الله صلاة، صلاة بعدين إن اكل. شاء الله أكل. ما شاء الله بيتزا ها؟ ما جبت زيت؟ زيتون موجود. ما شاء الله لازم يا أخوي، بدون زيتون يا أخوي ما في شيء يصير الأكل. الله يبارك فيك يا أخوي. الحين انت عارف كل اردو؟ ايه ما شاء الله اردو. ما شاء الله. يلا بسم الله. تفضل انت. هذا نفر، شوف انت سوى هذا نفسه. نعم اخوي يعني. يوتيوب نعم.
ما شاء الله مذاقه جيد لذيذ. يبغى شطة؟ موجود شطة شوف. كويس. السلام عليكم، اهلين وسهلين المشاهدين الكرام والمشاهدات الكرام. انا ماني ومعاي احتشام شامي، واحنا موجودون هنا في بستان احتشام حق البرتقال، وهذه جبت انا هديه لاحتشام. شكرا يا اخي. هديه والله ان شاء الله شكرا. نجرب هذا. وش نقرا فيه او هذا اشتغل ولا لا؟ لا اشتغل. وش تبي تقرا فيه؟ نقرا في النشيد الوطني السعودي. طيب لازم ضروري. لازم. يلا. انتم مشاهدينا الكرام اسمعوا كيفكم، ان شاء الله بتكون بتمام. الحين نسمعكم النشيد الوطني للسعوديه. لكن لازم اول قول انا باكستاني. انا باكستاني. يلا انا باكستاني، بس النشيد الوطني للسعوديه. قوم. سارعي للمجد والعليان، مجدي لخالق السمان، وارفع الخفاق يخضر يحمل النور المسطر، أرددي الله أكبر يا موطني. فخر المسلمين، عاش الملك للعلم والوطن. سارعي للمجد والعليان، مجدي لخالق السمان، وارفع الخفاق يخضر يحمل النور المسطر، رددي الله أكبر يا موطني. فخر المسلمين، عاش الملك للعلم والوطن. اجلس. تفضل. ما شاء الله القهوة لذيذ ترى. اخوي وش هذا المشكلة حق علي وير؟ كل يوم قرقر علي وير. والله انا الحين مخ تعبان. هذا علي وير وجه الكلب، انت ما عارف هو ايش. وش المشكلة حقه ايش يعني؟ ليش انت يعني تقر كثير كل اول يوم؟ هو صديقنا. طيب. اول صديق ممكن قبل 3-4 شهر هو صديق، بعدين يعني هذا منافق والله مرة مشكلة. شيبة والله كذاب، انت ما عارف يعني. لا ما اعرف، انا ما شفته. علي وير وش هذا خرمة ما في كويس يا اخي، بس هو شيبة شوف. خليه ولا يا اخوي خليه. لكن كذاب والله حرام. خلاص الحين انا اتكلم شوية يعني كل नफर شوف है ना, ये मेरे कज़न है, ये आज पाकिस्तान में आए हैं और वहाँ से इन्होंने अपना बिजनेस वाइंड अप कर दिया था कि ये उम्र में थोड़े से पता आप लोग को सऊदी लोग जैसे होते हैं, तो हम इकट्ठे ही रहे हैं। आई थिंक आप तब वहाँ पे तलाताश में थे और मैं हिदाश में था शायद, कुछ ऐसा ही था। तो अल्लाह हाफ़िज़।